نمازوں پر قربان نہیں ہوتے. بس ایک جملہ مصاحب کا اس سوچ کے ساتھ سن لیجئے گا کہ کل تک جو زندہ رہے گا آنسو اسی کا مقدر ہے. جو آج یہاں ہے رونا اس کا اس وقت مقدر ہے. ہم اگر علم رکھتے ہیں تو قوم کی نظر میں, دنیا کی نظر میں, مجلس کی جو بارشاں بن کے آتی ہے اس کی نظر میں ہم جاہل سے بھی زیادہ جاہل ہیں. کیوں؟ وہ خود علیم ازل کی بیٹی ہے, مدینۃ العلم کی نواسی ہے. بی بی سے جب بھی کسی نے پوچھا ہے کہ ان مجالس میں کیا لینے کے لیے جاتی ہے, تو رو کر بی بی ٹھنڈی سانس لے کر یہی فرماتی ہے, میں صرف حسین کو رونے کے لیے آتی ہوں. اس کی آمد کا کوئی اور مقصد نہیں ہوتا, اسے بے آس کر کے مت بھیجئے گا. اور کنات میں جانے سے پہلے اپنی ماں کا دامن پکڑ کے کہتی ہے, ماں یہ جو ننگے سر بیٹھ کے رو رہے ہیں ان کو کسی نے پتھر تو نہیں مارے, کسی نے تازیانے تو نہیں مارے, کسی نے کھولتا ہوا پانی تو نہیں پھینکا. ماں یہ رو کیوں رہے ہیں؟ تو اپنی زخمی مسافرہ بیٹی کا ماتھا چوم کے بی بی فرماتی ہے, پتھر کیوں مارتے لوگ, تازیانے کیوں مارتے لوگ, یہ جرم تھوڑی کر رہے ہیں, تیرے مظلوم بھائی کو رونے کے لیے آئے ہیں. تو اپنے زخمی سر سے چادر تطہیر کامتے ہوئے ہاتھوں سے اتار کے بی بی کہتی ہے کہ اگر تیرے بیٹے کو رونا جرم نہیں ہے تو شام کے جس مور پر بھی بہائے حسین کی صدا بلند کرتی تھی, پتھر مار کے لوگ مجھے چپ کرایا کرتے تھے, تازیانے مار کے لوگ مجھے چپ کرایا کرتے تھے. من ساعت الليل والنهار بنيا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى حسنه الرقى طوعا وطلقه فيها سبيلا. سارے آمین. آپ ہوئی نہی اس عظیم عمل و عبادت قبول فرما. الہی میرے بھائیوں بزرگان دی سائی و محنت قبول فرما. بنیان دا فرش ازاں خرچ اخرجات علماء و زاکرین دی پڑھائی میں حقیر دی ڈیوٹی قبول فرما. ربنا افعل بنا ما انت اہلو ولا تفعل بنا ما نحن اہلو بحق محمد و آلہ الاطہار. صلوا سارے حضرات علیہ. مومن اکرام تشریف رکھیے گا. چند لمحوں کے بعد ذکر ہدایت شہباز پاکستان ملک غلام جعفر تیار صاحب, اور ان کے بعد ذکر اہل بیت حبیب رضا حیدری صاحب, اور ان کے بعد سید ذریت عمران شرازی صاحب, اور ان کے بعد قبلہ علامہ حاجی علی ناصر الحسینی صاحب آف طلحہ. چند لمحوں کے بعد شہباز پاکستان ملک غلام جعفر تیار صاحب خطاب فرمائے. نعرہ تکبیر نہیں علی دے خالق دا نام یک زباں کے ناچ, اور نعرہ تکبیر نعرہ رسالات پھر بھی نعرہ رسالات دوویں ہاتھ بلند کر کے حیدری بر محمد وال محمد صلوات. میں بیانہ فضائل کے سمندر کو نبی کہتے ہیں جڑے بندیاں دی توجہ ہے. میں تو ایک ادنا لیا ذاکر نبی میں نو کراں. میں بیانہ فضائل کے سمندر کو نبی کہتے ہیں. چند بندیاں توجہ کیتی ہے, چند بندیاں توجہ نہیں کیتی ہے, دل جانے پتہ نہیں کیڑے خیال وچ بیٹھے ہیں. سادات مومنین, میں بیانہ فضائل کے سمندر کو نبی کہتے ہیں, اور کمالات کے بانی کو علی ولی کہتے ہیں. جو صبر کی ڈھال سے ظلم کی تیغے کو توڑ دے ایسی ہستی کو حسین ابن علی کہتے ہیں. اے نا سارے بھائیوں بزرگوں کی اجازت, میں نوکری شروع کرا. ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم.
علی بسم اللہ الرحمن الرحیم اونچی صلوات یا آکاش فل کر بین کشف کر بھی وا کر بالم امین بے حق اخی کالا مزلو یا ابل فضل العباس معطر کرو زبان الصلاة والسلام على رسول الكريم ابي القاسم محمد وعلم نعم هي وكاشف غم هي علي ابن ابي طالب امير المؤمنين وعلى اولاد هلا برارت المعصومين المنتجبين المنتخبين اما بعد فقد قال امام صادق عليه السلام والسلام من بقى على الحسين او ابقى او تبقى وجبت له الجنة اوچی صلوات جڑا بندہ خود رووے یا کسی نو رواوے یا رونی شکل بناوے اس بندے دے اتے جنت واجب مچھیما امام زام ہر مجلس نو آخری مجلس سمجھ کے سنیا کر کوشش کر غریب بندے غم وچ رومن دی رون آوے رونی شکل بنا لے شام ہو گئی میرا مولا فرماندے رونی شکل بنا بڑی زمین دا منہ کر کے گناہاں دی معافی منگا اللہ مینو آخر حسین جہے مظلوم دے غم وچ رومن کیوں نہیں پیا آنا سادات المومنین تو زیادہ تو زیادہ 100 کلومیٹر فاصلہ کر کے آئے سادات المومنین اس مجلس پاک دے وچ او ہستیاں بھی آئی ہوئی ہیں جنہ شام ہونا اللہ اکبر سید اوم تھی چاند جملے مصائب تے میں اس بی دے پڑھنے نے سیدہ جس دی زندگی تھوڑی تکلیفاں زیادہ ایک دن شام دے زندان وچ معصومہ ستی ہے بابا بابا کر کے اٹھی بیٹھی ہے عالیہ حسین قریب آ کے آدھی ہے معصومہ خیر ہے کیوں رو رہی ہے آدھی اماں مینوں عالم خواب وچ بابا ملے ہے اماں میرے نال اج بابے انجے پیار کیتے جیویں مدینے پیار کردا اماں مینوں بابا ملا میں بہت اداس ہوں اچھا ملے دیاں نام میں بابا جلدی ملا سادات المومنین تے علی دیا نوہت دھیاں نے ادھی رات دے ٹائم ایسے ایسے وین کیتے نہیں سادات المومنین تے ایک کمینہ یزید اپنے مخملی بستر تو جاوے سارے کچھ بے شمار لانا بس اندا طاہر نامے غلام ہے آدھے چا پتا کر علی دیا نوہت دھیاں ادھی رات نے کیوں رو دیا میرے تے سوال کرو سادات المومنین علی دیاں نوہاں تے دھیاں کیا اچیاں رو دیاں نہیں جیڑے رومے نا شام دیاں دیواراں حل ون نا اتے جا پتا کر علی دیاں نوہاں تے دھیاں ادھی رات لے کیوں رو دین اے طاہر نبی غلام اے مولا سجاد ما کے سجاد تیرے پردہ دار کیوں رو رن مولا فرمانے ظالمو ظلم بھی کر دیو پھر بھی پوچھ دیو تیرے پردہ دار کیوں رو دین ظالمہ میری بہن نے میرے بابے نو عالم خواب وچ ویکھیا یاد کر کے بہت رو رہی ہے مینوں بابے دا سر دیو میں بہن نو ملندا میری بہن چپ کر جاسی
توجہ میرا لے پاس ہے ہر مجلس نو آخری مجلس سمجھ کے سنیا کر سادات المؤمنین اے کمینہ طاہر واپس گئے یزید کمینے نے سنہری تاشت دے وچ توجہ میرا لے پاس ہے سنہری تاشت دے وچ مولا دا سر رکھائی اتر مار دیتا ہے ادے چا بھنوان سجاد نوں دے سجاد معصوم نوں ویکھے سی معصوم چ پکڑ جا سی تے اے چے آندا ہے توجہ میرا لے پاس ہے سادات المؤمنین تے میں جملہ پڑھدا رہاں مدت تو بعد پیدی پتر دے ہتھاں تے مظلوم بابے دا سر آیا اللہ جان چند بندے کی خیال اچ بیٹھے مدت تو بعد قیدی پتر دے ہتھاں تے مظلوم بابے دا سر آیا میرے مولا سجاد نے بابے دا سر زمین تے رکھا انگل نال اشارہ کر کے بیبیاں کوئی بیبی نہ روئے راہ لیلا تسی رو سو تے میری معصوم بہن رو سی تیری تھاں میری سہن نے چند بیان کیتے نے برادر جان انہاں وہناں تو بعد ہی حسین دی مر گئی برادر جان من ابشنا آوازاں دے میں جان بابا بلندے ودیاں شام دا ٹائم کمبتے ہوئے زخمی ہتھ نال میرے مولا سجاد نے سر دور مال ہٹایا آوازاں دے سنا آوازاں دے سنان اے تیرا بابا مظلوم قبلہ چھوٹی دین تکلیف پہنچے ماں نہیں دسیندی بہنا بھراواں نہیں دسیندی چاچا ماما پوچھن کیوں روندے آوازاں دے جدا میرا بابا آیا اونوں شکایت لیسا جلدی دے نال بابے دا سر چھوٹی چھوٹی جھولی دے وچ لیسا رو کے ہتل مار کے آ دیا بابا این دختران شامیا برکالین سر گزاراں دا آوازاں دے او میرا کربلا دا غریب بابا شام دے امیراں دیاں دھیاں سارا دینا ریشمی تکیے لا کے سمدیاں آوازاں دے مدد بسم اللہ بسم اللہ اے پہلا وین کی تئی حسین دی معصوما وات بابے دے منہ تے منہ رکھ رو کے ہکل مار کے آ دیا بابا شہید زندہ ہونا آواز آ گئے بابا شام دے رائی سادیاں دھیاں بابا سارا دن میٹھے تے ٹھنڈے شربات پینیاں آوازاں دے تیری قسم ترے ترے نہار سانو پانی چار مئی فیروزپور امام بارگاہ سیالکوٹ کینٹ رات 8 بجے مجلس ادا منعقد ہوگی حبیب رضا قادری صاحب خطاب فرمائیں گے مومنین سے شرکت کی استدعا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت ممبر حسینی بذکر محمد والے محمد بیان فرمائیں گے شہباز